بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 29-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، مانا بۇ ئۇلۇغ مۇبارەك ئايدىن خوشلىشىشنىڭ ئالدىدا تۇرۇپتىمىز ھازىر. ئەتىكى پروگراممىمىز بىلەن ئىنشائاللا بۇ مۇبارەك ئاي بىلەن خوشلىشىمىز. ئەلۋەتتە، ھارپا كۈندىن ئېتىبارەن بىر-بىرىدىن ئېسىل ئۇستازلىرىمىز بىلەن نۇرغۇن تېمىلاردا توختالدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ تېمىلارنى ھەقىقىي چۈشىنىپ، بۇندىن كېيىنكى ھاياتىمىزدىمۇ شۇنىڭغا ئەمەل قىلغان شەكىلدە رەببىمىزگە يېقىنلاشقان ھالدا ياشاپ ئۆتۈشىمىزگە رەببىم مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلۋەتتە بۇ مۇبارەك ئاينىڭكى بېشىدىن تارتىپ ھازىرغا كەلگۈچە نۇرغۇن ئۇستازلار سۆزلىدى. نۇرغۇن جەھەننەمگە لايىق بولۇپ قالغان بەندىلىرىنى ھەم جەھەننەمدىن ئازاد قىلىدىغان، بولۇپمۇ مۇشۇ كۈنلەردە يېقىنلاشقانسېرى، ھېيت يېقىنلاشقانسېرى ھەسسىلەپ، كۆپلەپ ئازاد قىلىدىغانلىقى ھەققىدە سۆزلەنگەن ھەدىسلەر بار. رەببىم شۇلارنىڭ جۈملىسىدىن قىلسۇن دەپ تىلەيمىز. بۈگۈنكى تېمىمىز، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھەر بىرىمىز تەقەززا بولغان، پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغا ئوخشاشلا ئېزىلىۋاتقان مۇسۇلمانلاردەك، شۇ ئېزىلگەنلەرنىڭ ئىچىدىكى ئەڭ كۆپ، ئەڭ ۋەھشىي شەكىلدە ئېزىلىۋاتقان ئۇيغۇر خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن، ئۇ نۇسرەت، ئۇ غەلىبىگە ئەڭ تەقەززا بولۇۋاتقان مىللەت سۈپىتىمىز بىلەن، غەلىبە قاچان كېلىدۇ دېگەن تېمىدا توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ۋەتەن ئىچى سىرتىدا تونۇلغان داڭلىق ئالىملىرىمىزدىن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئاتاۋۇللا خەلپىت ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداقتا بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئۇستاز. ئەلۋەتتە، بۇ تېما نۇرغۇن ساھەگە چېتىلىدىغان ئىنتايىن چوڭ بىر تېما. قانچىلىغان پروگرامما توختالساقمۇ تۈگىمەيدىغان دەرىجىدە. شۇنداق بولسىمۇ، ۋاقتىمىز يەتكەنچە بۇنى بىر ئېچىشقا تىرىشساق. ئالدى بىلەن مۇشۇ غەلىبىنىڭكى قۇرئان ۋە ھەدىسنىڭ روھى بويىچە ئېيتقاندا، مۇشۇ غەلىبىنىڭ چۈشەنچىسى نېمە، قانداق چۈشىنىش كېرەك بىر مۇسۇلمان؟ شۇ ھەقتە توختىلىپ باشلىغان بولساق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا سەييىدىل مۇرسەلىن ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەمما بەئد. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلىف لام مىم، غۇلىبەتىر رۇم. جانابى ئاللا ئەززە ۋە جەللە بۇ غەلىبە دېگەن لەپزىنى قۇرئانى كەرىمدە 30دىن ئارتۇق ئورۇندا سۆزلىگەن. بەزىسى يۇغلەبۇن، بەزىسى تۇغلەبۇن، بەزىسى غالىبۇن. شۇڭا غەلىبە دېگەن ئىبارەت بىزنىڭ قۇرئان ۋە سۈننەتتىكى مەنىسى، ئاللاھنىڭ دوستلىرىنىڭمۇ ئاجىزلىق ھالەتتىن ئۈستۈنلۈك ھالەتكە يۆتكىلىش. ئاللاھنىڭ دۈشمەنلىرىمۇ تۆۋەن ھالەتتىن يۇقىرى ھالەتكە يۆتكىلىش دېگەن مەنىسى، بۇ ئىستىلاھىي شەرىئەتتىكى مەنىسى. لۇغەت مەنىسىمۇ بېسىپ چۈش دېگەن بولىدۇ. مەيلى سۆزدە، مەيلى پۇلدا، مەيلى ئابرۇيدا، مەيلى ھوقۇقتا، يەنە بىر ئادەمنى بېسىۋالغاننىڭ بىرىنى نېمە دەيدۇ لۇغەتتە؟ غەلىبە دەيدۇ. ئەمما ما ئىسلام شەرئىي ئىستىلاھىدا غەلىبە دېگەن نېمە؟ يا بىر دۆلەت، ياكى بىر مىللەت، ياكى بىر جامائەت يەنە بىر مىللەتنىڭ يا يەنە بىر دۆلەتنىڭ ئۈستىگە ئۈستۈن بولاپ يېڭىپ تاشلاۋاتقاننى غەلىبە دەپ ئاتىلىدۇ. بۇ غەلىبە گاھا كاپىرلار ئۈچۈن بولىدۇ، گاھا مۇئمىنلار ئۈچۈن بولىدۇ. بۇ ئىسلامدىكى غەلىبىنىڭ مەنىسى، ئۇ پەقەت مۇسۇلمانلارغا بولىدۇ دېمەكچى ئەمەس. پەقەت كاپىرلارغا بولىدۇ دېمەكچى ئەمەس. ئۇ گاھا كاپىرلارغا بولىدۇ، بىر مۇددەتتىن كېيىن مۇسۇلمانلارغا بولىدۇ، يەنە بىر مۇددەتتىن كېيىن كاپىرلارغا بولىدۇ. يۆتكىلىپ تۇرىدۇ. شۇڭا بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە يۆتكىلىش مەنىسىمۇ بار بۇنىڭ. ئۇنداق دېيىشىمىزگە دەلىل، ئاللاھ تائالا ۋە تەقەددەس، «ۋە تىلكەل ئەييامۇ نۇداۋىلۇھا بەينەن-ناس.» بۇ غەلىبە كۈنلەرنى خالايىقلار ئوتتۇرىسىدا ئايلاندۇرۇپ، چۆگىلىتىپ تۇرىمىز دەيدۇ ئاللاھ تائالا. گاھا غەلىبە ھەق ئىگىلىرىگە بولىدۇ، گاھا غەلىبە باتىل ئىگىلىرىگە بولىدۇ. بۇ دائىم باتىل ئىگىلىرى ئۈستۈنلۈكتە تۇرالمايدۇ. ھامان يىقىلىدۇ. باتىل ھەق ئىگىلىرىمۇ دائىم ئۇ ھەقنىڭ ئۈستىدە ئىگىلىرى بولغانلىرى غەلىبىدە تۇرالمايدۇ. ئۇنىڭمۇ نۇقسان يېتىش سەۋەبلىرى بىلەن مەغلۇبىيەتكە ئۇچراپ، ئۇنىڭدىنمۇ غەلىبە قولدىن كېتىدىغان كۈنلەر بولىدۇ، دەپ ئاللا تائالا قۇرئاندا شۇنداق خەۋەر بەردى. خوش. ئاللا رازى بولسۇن، ئۇستاز، ئەمدى. ھەقىقەتەن قەلبىمىزگە سۇس سەپلەپ باشلىدىلا. بولۇپمۇ ئەمدى مىللىتىمىز ئەمدى، بىز ئىلگىرىكى نۇرغۇن سۆھبەتلىرىمىزدىمۇ توختىلىپ كېلىۋاتىمىز ئەمدى. مۇشۇ كۈندىن كۈنگە ۋەتىنىمىزدە بولۇۋاتقان بۇ پاجىئەلەر ئۈستى-ئۈستىگە، نالە-پەريادلار مىللىتىمىز قولدىن كەلگەنچە قىلىۋاتىدۇ. ھەرىكەتلەرنى قىلىۋاتىمىز. شۇ، ئى ئاللا، دۇئالىرىمىزدا، مەسىلەن، قەدىر كېچىسىدىكى قىلىنغان دۇئالاردىمۇ بىز قانداق گۇناھ ئۆتكۈزگەن بولساق، شۇنى كەچۈرۈۋېتىپ، شۇ غەلىبەڭنى بىزگە ئاتا قىلساڭ دەپ تىلەۋاتىمىز ئەمدى. بۇ نۇقتىدىن، مەسىلەن، مىللىتىمىزنىڭ بۈگۈنكى روھىي كەيپىياتىغا قانداق نېمىلەرنى سۆزلەش مۇمكىن بۇ نۇقتىدىن؟ ئاللاھنىڭ غەلىبىسىنىڭكى بىزگە ئاتا قىلىنىشى ئۈچۈن، مەسىلەن، بىز يەنە نېمىلەرنى قىلىشىمىز كېرەك، مەسىلەن؟ ئەمدى ئۇ غەلىبىلەرنىڭ قولغا كېلىشى ئۈچۈن، بۇ بىزنىڭ قولىمىزدا بىر قېتىم كېلىپ بولغان غەلىبە ئۇ. خوش. بىزنىڭ يۇرتىمىز ئوسمانلار خىلاپىتى زامانىدا ئوسمانلار خىلاپىتىگە بويسۇنۇپ ئۆتكەن ئىسلامىي يۇرتلاپ بولغان يەر. ئاندا غەلىبە ئەسلىدە بار. ئۇ، ئاشۇ ئىلگىرىكى تۇتۇق بۇغراخاننىڭ ۋاقتىدا ئىسلامنى دۆلەتلەشتۈرگەندىن تارتىپ، بىزنىڭ مىللىتىمىزدە غەلىبە بار. مۇسۇلمانلار غەلىبە قىلىپ، تارىختىن بۇيان ئىسلامىيەتتە ياشاپ كەلگەن يەر. ھېچقانداق دىنىي چەكلىمىگە ئۇچرىماي. ئەمما يېقىن زاماندا بۇ غەلىبە قولدىن كېتىگلىك ئەمدى. دۈشمەنلەر ئۇ غەلىبىنى ئۈستىگە ئېلىۋېغلىق. غەلىبە مۇسۇلمانلارنىڭ قولىدىن كەتتى، بىزنىڭ مىللىتىمىزدىن. خوش. بۇنىڭدىكى سەۋەبلەر، كېتىشنىڭ سەۋەبلىرىنى بىلسەك، كېسەلنى بىلگەن بولىمىز. ئارقىسىدىن دورا، مەلھەم سورىساق بولىدۇ. شۇڭا ئۇنى غەلىبە قىلىشنىڭ سەۋەبلىرىنى بىلىشتىن بۇرۇن، مەغلۇبىيەتنىڭ سەۋەبلىرىنى بىلىشىمىز لازىم. نېمە ئۈچۈن شۇنداق بولدۇق؟ ھە. شۇنىڭ ئۈچۈن ئەڭ ئەۋۋەل مەغلۇبىيەتنىڭ سەۋەبلىرىنى بىزنىڭ ئىسلام دىنىنى، قۇرئانى كەرىمنىڭ روھى بويىچە چۈشىنىشىمىز لازىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرى بويىچە چۈشىنىش لازىم. خوش. ئەمدى سوئاللىرىنى، غەلىبە نېمە ئۈچۈن بىزنىڭ مىللىتىمىز مەغلۇبىيەتكە ئۇچراپ كەتكەن دېگەن سەۋەبنى، ئالدى بىلەن بۇنىڭ، ھە، خوش. بۇنى بىر بايان قىلساق. ئاللاھ تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە، «حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون.» ئاللاھ تائالا ۋە تەقەددەس بۇ يەردە سىلەر قورقۇنچاق بولدۇڭلار ۋە ئىشلاردا تالاش-تارتىشنى جىق قىلىپ، ئىچكىرى زىددىيەتلەرنى پەيدا قىلدىڭلار. بۇيرۇققا ئىسيان قىلىپ، سىلىگە ئەمىر باش بولغانلارنىڭ بۇيرۇقىنى تۇتماي، ئۆزۈڭلارنىڭ خاھىشى بويىچە ھەرىكەت ئېلىپ باردىڭلار. يەنى ئۇنىڭغا قارىمۇ-قارشىلىق قىلدىڭلار، ئۇنىڭغا بويسۇنمىدىڭلار دېگەن گەپ. ئاللا سىلىگە ئەڭ ياخشى كۆرگەن نەرسىنى كۆرسىتىپ بولغان. ياكى ئاللا ياخشى كۆرگەن نەرسە، مەسىلەن، شۇ چاغدىكى نېمە؟ غەلىبە. شۇ چاغدىكى مۇسۇلمانلارنىڭ قازىسى ئۈستۈن بولۇش، مۇپتىسى ئۈستۈن بولۇش، ئىسلامنىڭ ئۆزىدە ناھايىتى كۈچلۈك ئەمەل قىلالىش. مەسىلەن، بىر نەچچە بوران-چاپقۇنلار ئۆتىدۇ. ئەمما بوران-چاپقۇنلار ئۆتكەن بىلەن ئىسلام يىلتىزى قۇرۇپ كەتمەيلىك. خوش. مانارى تىكلىنىپ تۇرغۇلۇق ۋەتەندە. ئەمدى مۇشۇ ئىشلارنىڭ ۋاقتىدا ئاللا سىزگە ئەڭ ياخشى كۆرگەن ئىززەتنى، ھۆرمەتنى، شان-شەرىپىڭنى قولۇڭلارغا كۆرسىتىپ، ئاللا بېرىپ بولغاندىن كېيىن، سىلەر ئىسيان قىلدىڭلار. مۇشۇ سەۋەبتىن دەيدۇ. مەيلى ئاللانىڭ ئەمرى، مەيلى پەيغەمبىرىمىزنىڭ ئەمرى، مەيلى باشلىرىمىزنىڭ ئەمرى، مۇشۇنىڭ ئۆزىگە نىسبەتەن ئىسيان قىلدىڭلار دەيدۇ. شۇڭا مۇشۇنداق سەۋەبتىن سىلەر قولۇڭدىكى نېمەت قولۇڭدىن كەتتى دەيدۇ ئاللا تائالا. ئومۇميۈزلۈك مۇسۇلمانلىق دېگەن گەپ بۇ. مەيلى ئەرەب بولسۇن، مەيلى ئەجەم بولسۇن، مەيلى بىزنىڭ ئۇيغۇر مىللىتى بولسۇن، دۇنيانىڭ قۇرئانى كەرىم تامامى مىللەتكە چۈشكەن قۇرئانى كەرىم. بۇ كىمنىڭ بۆكى ئاشۇنىڭغا ماس كەلسە، شۇنىڭغا چۈشۈۋېرىدۇ قۇرئانى كەرىم. خوش. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئەھۋالىمىزغا نىسبەتەن بىرىنچى بولغان سەۋەب نېمىكەن بۇ شۇ ئايەتكە قارىغاندا دېسە، گەرچە ئىبارەتتە «ۋە ئەسەيتۇم» دېگەن ئىبارەت ئاخىرىدا بولاپ قالسىمۇ، «ۋە» دېگەن مۇتلەق جەمئى ئۈچۈن تەرتىپسىز دېيىلىدۇ. خوش. تەرتىپ، تەقىب لازىم كەلمەيدۇ. شۇ مۇتلىقى جەمئى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئىسيان بىرىنچىسى. جانابى ئاللا تائالا ۋە تەقەددەسكە ئاسىيلىق قىلىش. بۇمۇ قولدىن كېتىشكە سەۋەبچى بولىدۇ. بۇ، چۈنكى ئۇ مۇسۇلماننىڭ جازاسىنى ئاللا گاھا ئاخىرەتتە بېرىدۇ، گاھا دۇنيادا بېرىدۇ. تېخى ئاخىرەتتە بەرگىنىدىن دۇنيادا بەرگىنى ياخشى مۇسۇلمانغا نىسبەتەن. چۈنكى ئاخىرەتنىڭ ئازابىغا چىدىيالمايمىز. خوش. ئەمما دۇنيانىڭ ئازابىنىڭ بىسى قالسا، ئاينىدا تېپىمىزكى، زالىملارنى تىكلەپ قويۇش. نېمە سەۋەبتىن؟ ئاللاغا ئاسىيلىق قىلغان سەۋەبتىن. مەسىلەن، ئاللا ئەززە ۋە جەللەگە ئاسىيلىق قىلىش نۇرغۇن ئىشلار بولىدۇ. ئىسيانكارلىق دېگەن. ياكى ئاللانىڭ كالامىنىڭ ئۆزىدە زىت كېتىدىغان ئىش تۇرسا، بىز ئۇنىڭغا بويسۇنماي مېڭىپ كەتتۇق. يا پەيغەمبىرىمنىڭكى مۇبارەك ئەخلاقلىرىغا رىئايە قىلالمىدۇق. ۋە ئىجتىمائىي جەمئىيەتكە تۈزگەن تۈزۈملىرىگە رىئايە قىلالمىدۇق. مۇشۇنداق سەۋەبلەردىن ئۆزىمىزنىڭكى ئىسيانىنىڭ سەۋەبى بىلەنمۇ بىر مەغلۇبىيەتكە سەۋەب بولىدۇ. خوش. شۇڭا ئاللا بۇنى ئاخىرەتكە قاپ قويسا، يەنە مۇسۇلمانلارنىڭ ئىسيانى باۋۇلاپ قالسىمۇ، ئۈستۈنلۈكتە تۇرالايدۇ. ئۇ قاچان بىر توغرا ئىسياننىڭ جازاسىنى ئاللا ئاخىرەتتە سۈرۈشتىمۇ قىلىدۇ. ئەمما ياكى ئاللا ئەپۇ قىلىۋاتىدۇ. يا ئەپۇ قىلىۋاتىدۇ، يا ئاخىرەتتە جازالايدۇ. ئەمما مۇسۇلماننىڭ قولىدىكى ئۈستۈنلۈك، غەلىبە قولدىن كېتىپ قالسا ئىسياننىڭ سەۋەبى بىلەن، ئىسيانغا بېرىلگەن ئاللا تائالا ۋە تەقەددەس تەرەپتىن كەلگەن ئوقۇبەت، جازا ھېسابلىنىدۇ. شۇڭا بىرىنچى سەۋەبى ئامىل، بىز ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بىز مۇسۇلمان بولغانكەن، مۇسۇلمانلىق بۇرچىمىزغا ساق ۋاپا قىلىش لازىم. قىلغان ئىشىمىز، ھەرىكىتىمىز، مۇئامىلىمىز، سۆزىمىز، ئەخلاقىمىز دىنغا ئۇيغۇنمۇ يا ئۇيغۇن ئەمەسمۇ؟ ئۆزىمىز لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئىمان كەلىمىسىنى قەلبىمىز بىلەن، تىلىمىز بىلەن سۆزلەپ تۇرۇپ، ئۆزىمىز ئاشۇنىڭغا مۇۋاپىق ياشىيالدۇقمۇ يا مۇۋاپىق ياشىيالمىدۇقمۇ؟ بۇنىڭدىن ھېساب ئېلىش لازىم. تارىخقا تەكشۈرسەك، ئىسيان چىقامدۇ، چىقمامدۇ خاتالىق؟ چىقىدۇ. شۇنداق كەڭرى زامانلارنىڭ ئۆزىدە قۇرئاننىڭ روھى بويىچە ھەرىكەت قىلىپ، ئۆزىنى مۇداپىئەلىنىش ئەھۋاللىرىنى تۇتماسلىق، ياش بالىلارنىڭ ئۆمرىنى ئىسراپ قىلىۋېتىپ، ئىلىم-بىلىملەردىن خالىي قويۇپ قويۇش ۋە شۇنىڭغا ئوخشاش بىر توي قىلسا، بىر مەرىكە قىلسا، مانچە كۈن تاماشالار بىلەن بېرىلىپ كېتىپ، مىللەتنىڭ ئىززەت-ئابرۇيىنى تىكلەشكە قەدەم ئالماسلىق. شۇنداق چوڭ بايلار پېقىرلارنى ئېزىدىغان ياكى چوڭ ھوقۇقدارلار ئاستىدىكىلەرنى ئېزىپ قويىدىغان ئىسيانلار تېپىلغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭغا ئەمەلىي ئۆرنەك، مەسىلەن، ئۇ تۆت خۇلىپا راشىدىننىڭ زامانىسى دېگەندە ئاجايىپ ئىسلام گۈللىنىپ كېتەرلىك، ئۆمەر دەپ ئىسمىنى ئاڭلاپ بولغۇچە يۈرىكى ئاسقىپ كېتىگلىك دۇنيانىڭ. ئوسمانلار خىلاپىتىدىمۇ مىندىن ئىسپانىيەگىچە، مىندىن شەرقىي تۈركىستانغىچە تامامى نۇرغۇن ياۋروپادىن، نۇرغۇن ئاسىيادىن دۆلەتلەر ھەممىسى شۇنىڭغا بويسۇنغۇلۇق. لېكىن نېمە سەۋەبتىن ئاشۇ قولدىن نېمەتلەر كەتتى؟ بىزنىڭ ۋەتىنىمىزدىن نېمە ئۈچۈن كەتتى؟ ئاشۇ بىر ئۆزىمىزنىڭكى ئىچىمىزدىن چىرىكلىشىپ، ئىسيانكارلىقىمىزنىڭكى سەۋەبى بىلەن بۇ كېتىپ قالغان. بۇ سەۋەب بولىدۇ كېتىپ قېلىشقا. خوش. ئىككىنچى بولغان سەۋەب، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دەيدىكەنكى، پەشىلتۇم دەيدۇ. قوقتاڭلار دەيدۇ. قورقۇنچاق، ھىممەتسىز، ئىرادىسىز. قانداق قىلىمەن، يالغۇز تۇرسام قانداق قىلارمەن بۇ ئىشنى دەپ، ئانداق ئېگىز بىنانى كۆرۈپ، بۇنى ماشائاللا سېلىپ بولغىلى بولمايدۇ دېگەندەك، شۇنىڭدەك ئۇ ئىشنى قىلىپ بولغىلى بولمايدۇ دەپ، ئۆزى ناھايىتى ھىممىتى تۆۋەن بولاپ قېلىش. قورقۇنچاق بولاپ قېلىش، ئۆزى ئۆزىدىكى دۈشمەندىن قورقۇپ كۈچسىز بولاپ كېتىش. مانا مۇشۇ قورقۇنچاقلىق، ھىممەتسىزلىك، ئىرادىسىزلىك، شاجائەتسىزلىك، مۇشۇ سەۋەبمۇ بار. بۇ بىزنىڭكى مىللىتىمىزنىڭ ئۆزىدىن ئاشۇنداق كېتىپ قېلىشقا سەۋەبمۇ. ئۇ قورقۇنچاقلىق سەۋەب ئاشۇنداق ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئۆزىگە تەقدىم قىلالمىغانلىقتىن بىر بەزەنلەر خوش، خوش. قورقۇنچاق بولىدۇ ئەمدى. ئۆزىنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىش، مېلىنى ساقلاپ قېلىش، ئىمارەتلىرىنى ساقلاپ قېلىش. مۇنداق سەۋەبلەر بىلەن ئۇ قورقىدۇ ئەمدى. بۇ قولامدىكى مۈلۈك چىقىتەمدىكى كېيىن. مەن ئۆزۈم ئۆلۈپ قالسام قانداق قىلارمەن دېگەندەك. شۇڭا بۇ مەغلۇبىيەتنىڭ كېلىپ قېلىشنىڭكى ئىككىنچى ئامىلى مۇمكىن. ئۇ غەيىبنى جانابى ئاللا ئۆزى بىلىدۇ. ئەمما بىز زاھىرىسىدا بىلگۈچى. زاھىرىسىدا ئىككىنچى بولغان ئىش، شۇ ۋاقىتتىكى بىزنىڭ خەلقىمىزنىڭ ئۆزىدىمۇ قورقۇنچاق. قورقۇنچاقلىق بولاپ قېلىش. ناھايىتى ھىممەتسىز بولاش، ئىرادىسىز بولاش. ئەمدى چىقىغلىق نۇرغۇن باتۇرلىرىمىز، چىقىغلىق ھىممەتلىك، ئىرادىلىك ئاز. 35 مىليون خەلققە نىسبەتەن مانچە مىڭ دانە ھىممەتلىك، مانچە مىڭ دانە ئىرادىلىك ئادەم چىقىش لازىم. ئۇ بەش-ئالتە ئادەم بىلەن بىر قۇرۇلمىنى قۇرۇپ بولالمايدۇ. شۇڭا ئۇ قورقۇنچاقلىق، بۇمۇ بىر سەۋەب دەيمىز. چۈنكى ئاللا تائالا دېدىغۇ قۇرئاندا، ئاجىز بولاپ قېلىپ مەغلۇبىيەتكە ئۇچراپ قېلىشنىڭ بىر ئامىلى سىلىنىڭ قورقۇنچاق بولاپ، ھىممەتسىز، ئىرادىسىز، شاجائەتسىز بولۇشۇڭلار دەيدۇ. بۇ تېمىنى دېسەك، تەپسىلاتىغا كىرمىسەك مانا مۇشۇ. خوش، خوش، توغرا. ئۈچىنچى بولغان ئامىل نېمە دېسە، تانازۇ. ئاللا تائالا ۋە تانازەتۇم فىل ئەمرى دېدى. مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا تالاش-تارتىش كۆپ پەيدا بولۇش. شۇڭا بۇ كېيىنكى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئىچكىرى ئۇرۇشلارنىڭ زىددىيەت بېرىشىمۇ خىلاپەت تالاش-تارتىشلىرى بولاغلىق ۋە شۇ ھوقۇق تالاش-تارتىشلىرى بولاغلىق ۋە شۇنىڭدەك ھېلىقى مۇجتەھىدلار ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشلار يۈز بەرگىلىك. ئۇنىڭ كەينىدىن ھېلىقى ئېتىقادتا نەچچە خىل پەرىقىلارغا بۆلۈنۈپ تالاش-تارتىش يۈز بەرگىلىك. ھەممىسى تالاش-تارتىش يۈز بەرگەندىن كېيىن، مەيلى ماددىي تالاش-تارتىش بولسۇن، ئىقتىسادىي نەرسىنى تالاش-تارتىش قىلىش، ئابرۇي تەلەپ قىلىش بولسۇن، مەنسەپ تالاش-تارتىش بولسۇن، بۇمۇ بىر تالاش-تارتىش. ياكى ئۇ تالاش-تارتىش دېگىنىمىز دىنىي ئېتىقادىي مەسىلىلەردە تالاش-تارتىش قىلىش ۋە پىقھىي مەسىلىلەردە تالاش-تارتىش قىلىش. تالاشقا ئەرزىيدىغانلىرى بولىدۇ، تالىشىشقا ئەرزىمەيدىغانلىرى بولىدۇ. كىچىككىنەك بىر مۇستەھەپكە چاغلىق يا سۈننەتكە چاغلىق بىر ئادەتتىكى بىر نورمالىي، ئەۋلا، جائىز دەيدىغان ئىشلارنىڭ ئۆزىنى چوڭ ئاساس قىلىۋېلىپ، نۇرغۇن بەزى مۇتەئەسسىپ ئادەملەر مۇنداق سەۋەبلەر بىلەن تالاش-تارتىشلارنى كۆپ قىلدى. شۇ تالاش-تارتىشلارنىڭ سەۋەبى بىلەن ئۈممەتكە مەغلۇبىيەت يۈز بەردى. بۇ ئۈممەت، ئۇ ئەھلى ئىسلام ئۈممەت، ئاشۇ نېمەتلەر قولدىن كېتىپ قېلىشقا، ئاشۇ يۇقىرىقىدەك ماددىي تالاش-تارتىش ۋە مەنىۋى تالاش-تارتىش. بايا دەپ شەرھلىدۇق. بۇ تالاش. بىزنىڭ مىللەتنىڭ ئۆزىدىمۇ تالاش-تارتىش بارمۇ؟ ئەلۋەتتە، ئۆز زامانىسىدا ئاقسۇ بىلەك، خوتەن بىلەك، قەشقەر بىلەك، ئاشۇنداق ھالەتتىكى بولغان مەھەللە رەئىسلەرنىڭ قۇرۇلغان ئىشلىرى بار، يۈز بەرگىلىك. ھەممىسىنىڭ كۈچىنى بىر يەرگە بىرلەشتۈرۈۋاتقان ئىشلاردا زىددىيەتلەر يۈز بەرگىلىك. ئۇنىڭ ئالدىدىمۇ قازى قازىلى بىلەن، مۇپتا مۇپتىلى بىلەن، ھەر قايسى ۋىلايەتلەر ئۆز ئالدىغا بىر-بىرى بىلەن تالاش-تارتىش قىلىپ، ئەيەنىڭ ئادىمى مىڭغا، مىننىڭ ئادىمى ئىڭغا، ئاينىدا ھالەتتە زىددىيەت تېرىغان ئەھۋاللىرى بار. گەرچە بىزنىڭ يۇرتىمىز ئېتىقاد جەھەتتە ئەھلى سۈننەت ۋەل جامائەت، مەزھەپ جەھەتتە ئىمامى ئەبۇ ھەنىپە رەھىمەھۇللا مەزھىپىدە، ما جەھەتتە ھېچنېمە تەڭ كەلمەيدۇ. ئۇ دۇنيادىكى ئەڭ ئېسىللىك. دۇنيانىڭ ھەر قايسى جايىدا 35 مىليون بىر يەرگە ياشاپ، بىر مەزھەپتە يا بىر ئېتىقادتا ياشىيالمايدۇ. ئەمما ئۇندىن باشقا سىرتقى جەھەتتە شۇ نەپسىي، ھېرىسمەنلىك، ئايھو، مەنسەپ، ئۈستۈنلۈك، يوغانلىق، مۇشۇنى تالىشىۋاتقان جىق يۈز بېرىپ قالغان گەپ. خوش، خوش. بۇ تالاش-تارتىش چوقۇم زىددىيەتكە ئاپىرىدۇ. ئىسلامىيەتنىڭ يىقىلىشىغىمۇ شۇ سەۋەب بولاغلىق، بىزدەك مىللەتنىڭ ئۆزىنىڭمۇ يىقىلىشىغا شۇ سەۋەب. ئەيىب بۇ. دۈشمەن ئاجايىپ پايدىلىنىپتۇ بۇنىڭدىن. ھازىرمۇ داۋام ئېتىۋاتىدىغۇ، مۇشۇ چەت ئەلدە ئىككى تال ئادەم بار بىز. مۇشۇنىڭ ئىچىدە بىر بىرلىشىپ، بىر باشقا مۇتابەئەت قىلىپ، ئۇنىڭ بىر مۇشاۋىرلىرى جايىدا بىر ھەققانىي مۇشاۋىر ئەھلى بولۇپ، بىر ئىنساپ بىلەن بىر ئىش قىلىدىغان ئىش يوق يا. كىمدە بولسۇن گۇناھ. خوش، خوش. بىز نەچچە قېتىم دەيلىك بۇ گەپنى. بۇ نەچچە قېتىم، ئۇ ۋاپا قىلماقلىق ھېچكىم. ئەمدى ئاللا ئالدىدا دەيمىز بىز ئەمدى بۇنى. توغرا. ما دۇنيادا دېسەك ئاقمىغاندىكىن بۇ. شۇڭا قانداق قېتى تالاش-تارتىش قىلە؟ توغرا زادى. ئۇ گەپنىڭ تېكى شۇ بولسا، گەپ جىق ئاۋۇپ قالىدۇ. توغرا. دېمەك، زىددىيەت، تالاش-تارتىش، بۆلۈنۈش، مەنسەپپەرەسلىك، تېخى ئالمىغان يەرگە، بىمۇ ھېچنېمىمىز يوق يەرگە، مىشۇ يەردە ئولتۇرۇپ تالىشىدىغان گەپ يا تېخى. توغرا. بۇ نەدە بىزدە ئىنساپ، نەدە ھەققانىيەت، نەدە بىر ئەقىل-پاراسەت؟ ئۇ تۆۋەندىكى ئادەممۇ چوڭ بولغان گەپ، چوڭ ئادەممۇ چوڭ بولىدىغان گەپ، چوڭلۇقنى ھەممىسى تالىشىدىغان گەپ. توغرا. بۇنى شۇڭا ئاللا پەيغەمبىرىمىز دەگلىك، كىم تالاشسا تالاشقان ئادەمگە بەرمەڭ دەيدۇ بۇنى. توغرا. ئاي، تالاشمىغان ئادەمنىڭ ئۇچار قۇش بۈركۈت كاللىسىغا قونغاندەك. ئاي، كىمنىڭ تاجىسى ئاشۇنىڭغا مۇۋاپىق بولسا، شۇنىڭغا قوندۇرۇڭ دەيدۇ. ئانداق بەسلىشىپ قالغان، تالىشىپ قالغان ئادەمنى ھېچقايسى ئۇنىڭغا ۋاپا كەلمەيدۇ. توغرا زادى. شۇڭا بىزنىڭ تارىخىمىزدىمۇ، ھېكايىلىرىمىزدىمۇ دۆلەت قۇشى پالانىنىڭ بېشىغا قونۇپتۇ دەيدىغان بىر گەپ بولىدىغان. ھېچ خىيالىدا يوق ۋاقتىدا ئۇنداق بىر نېمە. ھەقىقەتەن بەك ئېچىنىشلىق. بۇ مۇشۇنداق تالاش. بىز ئەمدى ئاشۇ تالاش-تارتىشنى يوق قىلىپ مۇندىن كېيىن، ئەمما ئۇنىڭ يەنە قارشى تەرىپىگە بارساق بولدى ھېلى. ئەمما تالاش-تارتىش بىزنىڭ ۋەيران بولۇشىمىزغا نېمە بولالايدۇ؟ سەۋەب. ھەتتا ھازىرمۇ ئاشۇ سەۋەب بولۇۋاتىدۇ. خوش. سەۋەب بولۇۋاتىدۇ. تۆتىنچى ئۇنىڭغا بولغان سەۋەب، ئاشۇ دۇنياغا ھېرىسمەن بولاپ كېتىش. ھېرىسمەن بولۇش. دۇنياغا دۇم يېقىلىش. مەن مۇشۇ يەردە ياشىسام بوپتۇ. مەن ئاشۇ تا 150 ياشقىچە چىۋىن چېقىپ سالمىسا بوپتۇ مېنى دەپ. مۇنداق ياشايدىغان گەپ. ئاللا تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە، مىنكۇم مەن يۇرىدۇ دۇنيا دەيدۇ. سىلىنىڭ ئىچىڭلاردا خاس دۇنيانى ئارزۇ قىلىپ ياشاپ، ئاخىرەتتىكى مەڭگۈلۈك جەننەتنى، مەڭگۈلۈك ھاياتنى، مەڭگۈلۈك نېمەتنى، ئاللانىڭ سالامىنى، پەرىشتىلەرنىڭ سالامىنى، جان ئۈزۈپ بولغۇچە جەننەتنىڭ خەۋىرىنى ئاڭلاشنى ئويلاپ باقمايدۇ يا. مۇشۇ دۇنيادىكى ئىككى تال نازۇ نېمەتنى ئويلايدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ توغرىدا ئوچۇق ھەدىسى بار. نېمە دېگەنلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، «إذا تبايعتم بالعينة وأخذتم أذناب البقر ورضيتم بالزرع وتركتم الجهاد سلط الله عليهم ذلا لا ينزعه حتى ترجعوا إلى دينكم.» سىلەر ئەينەت سودىسىغا قاتتىق بېرىلىپ كەتسەڭلار دەيدۇ. ئەينەت دەيدىغان سودا بار. ئەمدى سودا قىلىش شەرىئەت يول قوياقلىق. بىزگە ھالال كەسىپ قىلىش، ھالال تىجارەت قىلىش يول قوياقلىق. ئەمما خالايىق ئاي پۇلغا قاتتىق بېرىلىپ كەتكەندىكىن، ھالالدىنمۇ ھاراممۇ تاپسام مەيلىغۇ دەپ بىلىپ، ئاشكارانى تاشلىيالايتتى ئەمدى قورقۇتى خەلقتىن. لېكىن ھىيلە-مىكىر بىلەن ھارامنى ھالال سانايدىغان ئىش بولدى. ئۇ ئەينەت سودا دېگەن ئۆزى ئاشكارا جازانى ھەممىدىن بىلىدۇ. ئەمما جازانىڭ ۋاسىتىسى، ۋەسىلىسى. تاشقىرى جەھەتتىن ھالال، تېگىنى كالىسى جازانى چىقىپ قاتقان سودا بولۇۋاتىدۇ. خوش. نۇرغۇن ئادەملەر ئاينداق سودىنى قىلىدۇ ئەمدى. ماۋۇ توغرا ئەمەس دېسە، ۋا بۇ ھالال ئىكەنغۇ، بۇ بۇنداق بولغاندىكىن، ئىگىسى رازى بولغاندىكىن دەيدىغان گەپنى چىقىدۇ. دېمەك، ھارام سودا ئاشكارىنى قىلمىسىمۇ، ھارامنىڭ ياردەمچىسى بولۇپ، تېشى ھالال، تېگىدىن ھارام چىقىپ تۇرۇتقان، مۇنداق سودىنى قىلىپ كېتىدىغان ئىشلار چىقىدۇ. بۇ نېمە سەۋەبتىن؟ دۇنياغا قاتتىق بېرىلىپ كەتكەنلىكتىن. مانى قىلما، ماۋۇ ھارام دېسە، ئۇنىمايتتىغۇ ھازىر. بۇ مەسىلەن، نۇرغۇن ئادەمنى دەگلىك ئەينە. زالىمنىڭ بىناسى ئاما دەگلىك، مەسىلەن. ھەر زۇلۇمگەرنىڭ ئىشىنى قىلما دەگلىك. نېمە قىلىپ تۇرۇۋاتىدۇ ئەللە؟ بۇ پايدا بار بۇنىڭدا دە. شۇ، تېشى ھالال، ئىچى نېمە چىقىدۇ ئۇنىڭ؟ نېجىس چىقىدىغان ئىشلار كۆپ دۇنيادا. خوش، خوش. نۇرغۇن ئىشلار بار. بۇ شۇنداق بولاپ كەتسەڭلار دەيدۇ ئەمدى. ئىككىنچى، كالىنى قۇرۇقىغا ئېسىۋالساڭلار دەيدۇ. كالىنى قۇرۇقىغا ئېسىۋالساڭ دېگەن گەپ خاس ئاشۇ دېھقانچىلىقنىڭ ئۆزىگە. ئەمدى دېھقانچىلىق ئەسلى ھالال نەرسە. لېكىن مۇشۇ مەن جېنىمنى باقسام بولدىغۇ. ھېچ يەردىن چىققان مەمىنى يېسەم، تۇرمۇشۇم راھەتلىك ئۆتتى دەيدۇ. ئەمما ئۈستۈن بولاشقا، باشقىلارنىڭ زۇلۇم قىلىنغانلارنىڭ زۇلۇمىسىدىن قۇتۇلۇشىغا ھېرىسمەن بولمايدۇ. پەقەت ئۆزىنىڭ ئالدىغا كەلگەن نەرسىگە قانائەتلىنىپ ياشاپ، ئاشۇ زىرائەت بىلەن، كالا ھەيدەش بىلەن، كالا قوغلاش بىلەن، مال بېقىش بىلەن، ئاشۇنىڭ بىلەنغىنە تۇرىدۇ. ئەمما ما ئادەم بېقىش بىلەن، ئۈممەت بېقىش بىلەن، دۇنيا تەرەققىياتى بىلەن، دۇنيانىڭ يۈكسىلىشى بىلەن نېمە بىلمەيدۇ. كۆڭۈل بۆلمەيدۇ. كۆڭۈل بۆلمەيدۇ. بۇ خاس ئاشۇ گېلىغىنى نان يەپ ياقالاشنى ئۆتۈۋاتقان ئادەم ئۇ دەيدۇ. مۇنداق بولاپ كەتسەڭلار. يەنە شۇنىڭدەك، تەرەكتۇمۇل جىھاد. دۈشمەن بىلەن ئەگەر ئەمدى ئۇ جىھادنىڭ تۈۋىنى تىلى بىلەن بولسا، يۇقىرىسى جان بىلەن بولىدۇ. خوش. ئەمدى مۇشۇنداق يا تىل بىلەن، يا ھۆججەت بىلەن، يا دەلىل پاكىت بىلەن، يا مال بىلەن، ئەڭ ئاخىرىدا ئەمدى دىپلومات ھېچ نەرسە ھەل بولمىغاندا قورال بىلەن بولدى ئەمدى بۇ. خوش. ئايندا ئىشقا پەلەككە تۈۋىندىن تارتىپ يۇقىرىسىغىچە ئۆزۈڭلارنىڭ تاقەت يەتكەن مىقداردىكى جىھادنى قىلماي تاشلاپ قويساڭلار دەيدۇ. ھا، بۇ ئىشنى قىلمايلى بۇنىڭدىن، ۋايجان، دەپ تاشلاپ قويساڭلار، ئاللا نېمە ئىش قىلىۋاتسا سىلىگە بىر خارلىقنى بېرىدۇ دەيدۇ. بۇنى پەيغەمبىرىم دېگەن گەپ ئۇ، مەن دېگەن گەپ ئەمەس، مانا ئىتائەتلى دېگەن گەپ ئەمەس. ئاللا سىلىگە بىر خارلىقنى بېرىدۇ. ئۇ خارلىقنى ئاللا سىلىدىن كۆتۈرۈۋاتمايدۇ. تا سىلى ئۆزۈڭلارنىڭ دىنىگە يېنىپ، ئاشۇ ئەسلىڭلارنى تېپىپ بولمىغۇنچە، ئاشۇ سۇتۇق بۇغراخان قانداق ئىسلامىيەت مەسىلىڭلارغا ئەكەلگەن بولسا، مەسىلەن، ئىسلامىيەت قانداق تارقالغان بولسا، ئاشۇنداق تارقىلىپ، ئاشۇ چاغدا قوبۇل قىلغاندا ياخشى قوبۇل قىلىپ، شۇ چاغدا ئىتائەت قىلغاندا ئىتائەت قىلىپ، ئەسلى دىنىڭلارغا قايتساڭلار، شۇ چاغدا سىلىگە ئاڭا خارلىقنى ئاللا سىلىدىن ئېلىۋاتىدۇ دەيدۇ. شۇڭا خارلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نۇرغۇن يەردە بار ئەمدى ئۇ خارلىق. ئەمما مۇسۇلمانلارنىڭ ئۆزى يۇقىرىقى دەپ ئۆتكەندەك، ئۆزىنىڭ مەيلى زىرائىتى بولسۇن، مەيلى ئېلىم سېتى بولسۇن، مەيلى ئاشۇنداق ئۆزىنىڭ يېمەك ئىچمىكىگە مەنپەئەت كېتىدىغان، ئۆزىنىڭ تۇرمۇشىدا قالمايدىغان ئىشنى ياخشى قىلىپ، ئەمما باشقىلارنىڭكى ئەھۋالى بىلەن بىپەرۋا ۋە ياكى دۇنيانىڭ تەرەققىياتى بىلەن بىپەرۋا، ئۆزىنىڭ زېمىنلىرى بىلەن بىپەرۋا، ھېچقانداق بىر ھەقنى ھەق قىلىش ئۈچۈن مۇنداق ھالەتتە ئەھمىيەت بەرمەيدىغان ئىش بولاپ قالسا، ئاللا خار قىلىپ قويىدۇ دەيدۇ. شۇڭا بىز ئويلايمەنكى، ئۇ بىزنىڭ خەلقىمىزگە ئاشۇنداق ئەھۋال يۈز بېرىشى ھەممەيلەن ئاشۇ ئۆزىنىڭ نەپسىنى نېمە قىلىش ھەمدە ياخشى خەرۋىلىپ، ياخشى بېقىپ، ياخشى تۇرمۇش قامداپ ئۆتەپ كەتكەن بولۇشى مۇمكىن ئۆز ۋاقتىدا. ئاشۇ، شۇ سەۋەب بىلەن جانابى ئاللا ئۇلىغا نېمە بېرىلىك دېمەكچى ئەمدى. خارلىق بېرىلىك. بۇ خارلىق ھازىرقىدەك بار، ھېلى تېخى كۆتەرىلىپ كەتكىنى يوق. بىز ئاشۇ ئەسلىمىزگە قايتقاندا، دىنىمىزغا قايتقاندا، تولۇق ئاشۇ يۇقىرىقى ئايەت ھۆكمى بويىچە ئەمەل قىلالىغان چېغىمىزدا، ئەيىبلىرىمىزنى تاشلىغان چېغىمىزدا، نۇقسانلىرىمىزنى تاشلىغان چېغىمىزدا، كامالاتقا ئۆزگەرگەندە، ئان ئاللا تائالا بۇ خارلىقنى ئېلىۋاتىدۇ. بۇنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەردى. ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاللا رازى بولسۇن. ئۇستاز، ئەمدى يۇقىرىدىكى ئەلۋەتتە سۆزلەنگەن بۇ بۈگۈنكى ئەھۋالغا چۈشۈپ قېلىشىمىزنىڭ سەۋەبلىرىنى بىر مۇنچە تىلغا ئېلىپ ئۆتىلى. ئەمدى قۇتۇلۇش ئەسلىدە يۇقىرىدىكى نەرسىنى تاشلاپ، ئەكسىنى قىلالىغان ۋاقتىمىزدا قۇتۇلىمىز دېگەن جاۋابمۇ چىقىپ بولدى ئەمدى. ھە، شۇنداق. ھە. شۇڭا بۇنى تەكرار سوراشنىڭ ھاجىتى يوق. ئەمما شۇ بەزىدە ئىنسان مۇشۇنداق نۇقتىلار تىلغا ئېلىنغان ۋاقتىدا ئەمدى بۇنىمۇ ئەمدى سىلدەك مۆھتەرەم ئۇستازىمىزدىن ئاڭلايلى. بۈگۈنكى كۈندىكى ئەمدى ھالىمىز بىلەن سۆزلەپ ئۆتىلىغۇ ئەمدى. شۇنچىۋالا تارتىپ تۇرۇپ، ئەسلىدە ئىبرەت ئېلىشىمىز كېرەك بولغان مەسىلىدە، ئۇنى قىلمايۋاتىمىز. ئەمما يەنە بىر نۇقتا، مەسىلەن، مۇشۇنداق نۇقتىلاردا ئەمدى ئەجدادلىرىمىزنىڭكى قىلغان خاتالىقى، مەسىلەن، شۇ ۋاقىتتىكى تارىخىي كىتابىمىزنى خىتاينىڭ ئەلگىكىدىن ئۆتكەن كىتابنى ئوقۇساقمۇ بۈگۈن، ئۇ يەردىكى شۇ چوڭلىرىمىزنىڭكى ۋەتەن قانداق كەتكۈزۈپ قويغانلىقىنى نۇرغۇن مەسىلىلەردە ئىنسان ئېچىنماي قالمايدۇ ئەمدى. بۇنى ھېس قىلىمىز، قانداق كەتكۈزۈپ قويغانلىقىنى، بۇ دۈشمەنگە قانداق بۇنىڭ قول ئاستىغا چۈشۈپ قالغانلىقىمىزنى. ئەمدى بەزىلەر ئويلايدۇكى، بۇ ئەجدادلىرىمىزنىڭ قىلغان خاتالىقىنى مەن نېمىشقا بۈگۈن، مەن ئۇنىڭ خاتالىقىنى مەن قىلمىدىم، بۇ زېمىننى تارتقۇزۇپ قويىدىغاننى. مەن نېمىشقا بۇنى تارتىمەن، بۇ مىللەت نېمىشقا تارتىۋېرىدۇ بۇنى، دەپمۇ خىيال كەپ قېلىشى مۇمكىن ئەمدى. ئىنسانغا كەلتۈرۈشى مۇمكىن. ئۇ ئاتا-ئانىلار قىلغان جىنايەت، ئەۋلاد ئاشۇ جىنايەتنى ئۆزگەرتسە، نارازى بولغان بولسا ئادەمگە، شېرىك بولمىغان بولسا، ئاللا ئېزىزلىقنى ئەكەپ بېرىدۇ. ئەگەر ئاتا-ئانىلار ئۆتكەزگەن جىنايەتنى يەنە داۋاملاشتۇرۇۋەرسە، شۇ روھ بىلەن ياشىسا، شېرىك بوپتۇ، ئورتاق بوپتۇ. ئاي، ئاتا-ئانا قىلغان كەمچىلىكنى بالا-ۋاقىمۇ بىللە قىلغان بوپتۇ. چۈنكى رازى بولغان بوپتۇ شۇنىڭغا. شۇڭا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا قىلغان بەنى ئىسرائىلنىڭ جىنايىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاقتىدىكى بەنى ئىسرائىل بولغان ئىسرائىلىيەگە تەنقىدلىدى. سەن ئۇنى قىلدىڭ، بۇنى قىلدىڭ دېدى. نېمىشقا قۇرئاندا سەن يەھۇدىي ئۇنى قىلدىڭ، بۇنى قىلدىڭ دەيتتى؟ بۇنى قىلمىغان. ئاي، ئىلگىرىكى يەھۇدىيلار قىلغان. خوش. ئاي، ئىلگىرىكى يەھۇدىيلار قىلسا، ھازىرقى رەسۇلۇللانىڭ ۋاقتىدا، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاقتىدىكى يەھۇدلارغا ئاللا تەنقىدلىدى. بولمىسا، نېمىشقا ئۇلارغا تەنقىدلىدى؟ ئاي، ئاتا-بوۋىسىنىڭ يەھۇدىينىڭ يولىنى چىڭ تۇتۇپ، خوش، خوش. ئەيسا ئەلەيھىسسالامغا ئەگەشمىدى. بىزنىڭ پەيغەمبىرىمىزنى قوبۇل قىلمىدى. تەۋراتنىڭ روھىدا مۇشۇ پەيغەمبەرگە بەرگەن ئىشىنىڭ دەپ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئۇ تەۋراتنىڭ روھىغا ئەمەل قىلماي، يەنە ئاتا-بوۋىسىنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىدا چىڭ يۆتكەلگەنلىكى. چۈنكى ئاتا-بوۋىسىمۇ قانداق قىلغان؟ پىرئەۋننىڭ ئالدىدا ئۇ بەنى ئىسرائىل مىللىتى ئىكەن ئەڭ ياخشى مىللەت. پىرئەۋننىڭ ئالدىدا يەئقۇب ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادى ئۇ. خوش. يەئقۇب ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادى دېگەن پەيغەمبەر ئەۋلادى. ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام، 11 تۇغقاننىڭ ئەۋلادلىرى بۇ. شۇڭا يەئقۇب ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرى ھېسابلىنىدۇ، ئىسرائىل دېگەننىڭ مەنىسى. خوش. بەنى ئىسرائىل دېگەن. بۇ ياخشى ئادەملەر، مۇسۇلمان ئادەملەر. بۇ ئادەملەر بايا بىز دەپ ئۆتكەندەك، ئىسيانغا ئۆتەپ كېتىپتى. ئۆزىنىڭ دىنىنى چىڭ تۇتالماي، ئەمەل قىلماي ئانىڭغا. ھەم دۇئا مەسىلەن، ھەم سەۋەب ئىككىلىسى قىلىمىزغۇ بىز دىنىمىزدا. خوش، خوش. شۇ سەۋەبتىن بۇلار ھەر ئىككىلىسىگە قىلىدىغان كىتابىغا تولۇق ئەمەل قىلمىغان سەۋەبتىن ئاللا تېپىسىگە پىرئەۋننى تىكلەپ قويدى. بالدى ھوقۇق بەنى ئىسرائىل دېدى ئەشەدە. كېيىن ئۇنىڭدىكى ھوقۇقنى قىبتىي مىللىتى بولغان پىرئەۋنغا ئېلىپ بەردى ئاللا تائالا. پىرئەۋن قىبتىي مىللىتى. بەنى ئىسرائىل سىبتىي مىللىتى ھېسابلىنىدۇ. بۇ يەردە ئىككى مىللەت بار. ئەمدى سىبتىيلارنىڭ ئۈستىدىن ھوقۇقنى ئاللا دۆلىتىنىڭ قولىدىن ئېلىۋېتىپ، چۈنكى ئەمەل قىلمىغانلىقتىن. خوش، خوش. ئۇلار مۇسۇلمان ياخشى ئادەم ئىدى پىرئەۋننىڭ ئالدىدا. يەئقۇب ئەلەيھىسسالام ئەۋلادى بولغان پەيغەمبەر ئەۋلادى ئىدى. لېكىن پىرئەۋننىڭ زامانىسى پىرئەۋنغا ھوقۇقنى ئېلىپ بېرىپ، ئاللا ئۇلنى جازالاۋەتتى. پىرئەۋن كېچە-كۈندۈز ئۇلىغا زۇلۇم قىلدى. ئەمدى پىرئەۋن بىلەن قاتتىق زۇلۇم قىلىپ، بۇنى بىر قاتار دەككىسىنى يەپ، ئاي، ئىلگىرىكى خاتالىقلىرىنىڭ ئۆزىنى تونۇغىلى تۇرۇپتۇ. ئاللا تائالا شۇنى تونۇتۇش ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالامنى ئەۋەتتى. ئەي مۇسا، سەن بېرىپ، ئەمدى ما ئادەملەر قىلغان ئەسكىلىكنى بىر قاتار جازاسىنى پىرئەۋننىڭ توقمىقىنى يېدى. ئەمدى سەن بۇ مىللەتنى سەن بۇندىن ئاجات. سەن بۇنى قۇتۇلدۇر دەپ ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى بىرسى پەيغەمبەرلىك ئىبادەت قىسمىغا ئەۋەتسە، بىرسى زۇلۇم قىلىنغان مىللەتنى زالىمدىن قۇتۇلدۇرۇشقا ئەۋەتتى. خوش. شۇنىڭ مۇسا ئەلەيھىسسالام بۇلارغا قانچە، نەچچە يىل تۇردى ئەشەدە؟ 50 يىلدىن ئارتۇق. نەچچە يىل تۇردى پىرئەۋننىڭ قولىدىن بەنى ئىسرائىلنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن. ئەمما ئاشۇنىڭغا بىر قېتىم بېرىپ بېقىپ، قۇتۇلدۇرتتۇم دەپ بېقىپ، ھەپتە 10 كۈن نەسىھەت قىلىپ بېقىپ، يا 5-10 يىل ھەرىكەت قىلىپ بېقىپ، توختاپ قالمىدى مۇسا ئەلەيھىسسالام. 40 يىلدىن ئارتۇق داۋام ئەتتى ئاشۇ يەردە، مىللەتنى قۇتۇلدۇرىمەن دەپ. خوش. شۇ 40 يىلدىن ئارتۇق داۋام ئېتىپ، ئەڭ ئاخىرسى مىللەتنى قۇتۇلدۇرۇپ، دېڭىزدىن ئۆتكەزدى. ئاللا ياردەم بەردى، قولدىن كېلىش پۈتۈن چارىنى قىلدى. پۈتۈن سەۋەبنى قىلدى. 40 يىلغىچە مۇسا ئەلەيھىسسالام بۇ دەۋىتىدىن توختاپ قالمىدى. ھەرىكىتىدىن توختاپ قالمىدى. بىزنىڭ ئادەملىرىمىزچە، ئۇ ئازراق 1-2 يىل مېڭىپ باقسا، پايدا كەلمەي قالسا، قويا بۇ مىللەتنى ئىشلەپ تاشلاۋاتىدۇ، قەيدە ئېيتىڭلار. پايدا كەلسە، ئو، مەن مىللەتنىڭ بېشىدىن دەيدىغان گەپ. زىيان كەلسە، شىپىردا يوقاپ كېتىدىغان گەپ. داۋام ئەتمەيدۇ. بۇ ئەسلى بۇنىڭغا سەبرى لازىم. بىزدىن ئېشىپ قېلىشى مۇمكىن. بىزنىڭ ۋاقتىمىزدا بولۇشى مۇمكىن غەلىبە نۇسرەت. ئەتە بولۇشى مۇمكىن غەلىبە نۇسرەت. بۇ غەيب. قاچان غەلىبىنىڭ كېلىشىنى ئاللا بىلىدۇ. ئۇنىڭغا بېرىدىغان جاۋاب، قاچان بىز ياخشىلانساق، شۇنىڭغا لايىق بولساق كېلىدۇ دەپ جاۋاب بېرىمىز ئۇنىڭغا. شۇ، شۇ. غەلىبىنىڭ كېلىشى ھەق. غەلىبىنىڭ كېلىشى ھەق، بىز ئاشۇ سەبرى قىلىش كېرەك. داۋام ئېتىش كېرەك. چىڭ تۇرۇش كېرەك. ھىممەتلىك بولۇش كېرەك. زادى بىز ئانداق يالتايماسلىق كېرەك. ئازراق ئىقتىسادىي قىيىنچىلىق يا بۇ مەشەققەت كەلسە قەيداپ قالىدىغان ئىش ئەمەس. ئۇ ئاللا رىزاسى ئۈچۈن بولىدىغان ئىش بولغاندىكىن، ئاللانىڭ ئەجرى كۈتۈپ چىڭ تۇرۇش كېرەك. مانا پىرئەۋندىن مۇسا ئەلەيھىسسالام قەۋمىنى قۇتۇلدۇردى. قۇتۇلدۇرۇپ ئاچچىق بىلەن بىر مۇددەت ئۆتەپتى، ئەمدى بەيتۇل مەقدىسنى ئازاد قىلىدىغان ئىش بولاپتى. يەنە بۇ قەۋم مۇسا ئەلەيھىسسالامغا ئاسىيلىق قىلدى. ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ بۇيرۇقىنى قىلسا، مۇسا ئەلەيھىسسالام بۇلىغا دېگەندىن كېيىن، «اذهب أنت وربك فقاتلا.» ئەي مۇسا، سەن خۇدا بىلەن بېرىپ ئۇرۇشقىن، بىز ئۇرۇشالمايمىز، بەك كۈچلۈك ئادەمنى ئىكەن بۇ، دېدى. مۇشۇ يەردە بىر نۇقتا بار. بۇ نۇقتا، بۇ ئادەمنىڭ نېمىشقا قورقۇپ بېرىپتۇ شۇ چاغدا دېسە، خوش. مۇسا ئەلەيھىسسالام ئەۋۋەل بەنى ئىسرائىل بەيتۇل مەقدىسكە نېمە كىرگۈزگەن؟ جاسۇس. 12 دانە ئادەمنى كىرگۈزگەن قەبىلە باشلىقلىرىدىن. 12نى. بۇ ئىسلامىي جاسۇس دەيمىز ئەمدى ئۇنى. خوش. بۇ ئىسلامغا خىزمەت قىلىدىغان. مۇسا ئەلەيھىسسالامنىڭ خادىملىرى ئۇ. ياخشى ئادەملەر. كېلىپ مۇسا ئەلەيھىسسالام دەگلىك. ئاشۇ ئادەملەر بەك كۈچلۈك بولاپ قالسىمۇ، مېنىڭ قۇلىقىمغا دەيسىلەر. بەك لەقۋا بولاپ قالسىمۇ، مېنىڭ قۇلىقىمغا دەيسىلەر. مەندىن بىرەك ئادەمگە مانا سىرنى دېمەي چىقىسىلەر، خەۋەرنى ئاينىدا ئەكە چىقىسىلەر دەگلىك. دېسە، ئىككىسى قاتتىق يوشۇرۇقلۇق، مۇسا ئەلەيھىسسالامغا دەيدىغانغا. بىر كىمگە دېمەيدۇ. ئۇنى چىقىپ بولغۇچە، ۋايجان، ئەجەب كۈچلۈك ئادەمنىكەن. بىزدەك ئادەمدىن 10نى دۇلۇس قىلىپ، شاپتۇل ئاتقاندەك تاشلىۋاتقان ئادەمنىكەن. بەك يامانكەن، دەپ دۈشمەننى چوڭ كۆرسىتىپ، ناھايىتى يوغان كۆرسىتىپ، مىللەتنىڭ روھىنى چۈشۈرۈۋەتتى. ئىككىسى مۇسا ئەلەيھىسسالامغا خەۋەرنى ناھايىتى ساغلام، مۇسا ئەلەيھىسسالامغا دېدى، قەبىلىسىگە دېمىدى. شۇڭا بۇ ئادەملەرنىڭ يېنىۋېلىشتىكى سەۋەب، ئەشيادىكى خەۋەردە مەخپىي سىر ساقلايدىغان سىرنى ساقلىيالمىغانلىقتىن بولارلىق. خوش، خوش. شۇڭا بىزنىڭ مۇشۇ سىلىنىڭ خەۋەر تارقىتىلدى، مەسىلەن. مۇشۇ يەردىمۇ ھەممە گەپنى خەلقمۇ تولا تەكشۈرۈپ، ئانى دېمەمتۇ، مانى دېمەمتۇ دەيدىغان گەپلەر بولىدىكەن. بۇنىمۇ ھەممە ئادەم چىقىپ سۆزلەيدىغان گەپكەن. بىر تال سىر يوقكەن ئەمدى. خىتاي بىر تال جاسۇس قويمىسۇن بولىدىكەن بۇ ئىستانبۇلغا. ئۇ ئارامىدا ياشىسۇن بولىدىكەن ئەمدى. خوش. نېمىشقا؟ ھەممە گەپنى قورساقتىن تاشقا چىقارغىلى ساتكەن، بىرنى چىقىرتكەن. شۇ سەۋەبتىن ئايدا بولغان. ئەشەدىمۇ بەنى ئىسرائىل نېمە سەۋەبتىن يېڭىلىپ كەتتى؟ مۇسا ئەلەيھىسسالام قەۋمى نېمىشقا يېنىۋالدى ئۇرۇش قىلىشتىن؟ 10 ئادەم مەخپىيەتچىلىكتىن پاش قىلىۋەتتى. خوش، خوش. بۇ سىر بىزنىڭ دىنىمىزدىمۇ پەيغەمبىرىم نۇرغۇن سىرلار بىلەن يارىغان ھەرىكەتنى. نېمىشقا ئاخىرغىچە ئەسلى سىياسىي ھەرىكەت دېگەندە، يا 10نىڭ توققۇزىنى مەخپىي قىلىپ، بىرىنى ئاشكارىلايدىغان نەرسىلەر ئەسلى. ھە. دۈشمەن بىلەن يەڭمەكچى بولساڭ. بۈگۈن پۈتۈن دۇنيادا يەنە ھەممە نەرسىنى ئاشۇ ئەڭ باشتا ھە. شۇ بىرنى تۇغى تاتىلىغاندەك بۇزۇپ تاشلاپ، بىز شۇڭا ھالا بۈگۈنكى كۈندە تا تېخى شۇ 10 يىلنىڭ ئالدىدا قانداق كەلگەن بولساق، يەنە شۇنداق يىلدا تۇرۇۋاتىمىز ئەمدى. لېكىن ئەمدى جانابى ئاللا تائالا ھەر بىر نەپەسلىرىمىزگە، ھەر بىر ھەرىكەتلەرگە، پۈتۈن مۇشۇ مىللىتىمىزنى دەپ، دىنىمىزنى دەپ خىزمەت قىلغان خادىملارغا ھېچقايسىنى ئاللا زايە قىلمايدۇ. ئاللا ئەجىر بېرىدۇ. گەرچە ئۇنىڭدىن پايدا چىقسۇن ۋە ياكى پايدا چىقمىسۇن، ھەق ئۈچۈن ئالغان قەدەم، ھەق ئۈچۈن ئالغان نىيەت، ھەق ئۈچۈن ئالغان ئىرادە، ھەممىسىگە ئاللا «ئىننەمەل ئەمالۇ بىننىيات» ساۋاب بېرىدۇ. لېكىن ئادەمنىڭ يۈرىكى ئېچىشىدىغىنى، بىزنىڭ بىر ئاھىنداق بىر ئىتتىپاقلىق ۋە بىرلىك ۋە سىر، ئەسرار سومكىلىرىمىز بولمىغانلىق سەۋەبتىن ئادەمنىڭ يۈرىكى ئېچىشىپ، يا، خوش، خوش، توغرا. روھىي چۈشكۈنلۈك كۆپ بولۇۋاتىدۇ. ئاللا ھەرگىز بىزنى روھىي چۈشكۈنلۈكتىن ساقلىسۇن. جانابى ئاللا ھەممىمىزنى ھىممەتلىك، ئىرادىلىك قىلغاي. ئامىن، ئامىن. ئاللا رازى بولسۇن. سىزدىن ئاللا. كۆپتىن كۆپ رەھمەت. سىزدىن ناھايىتى ئاللا گۈزەل رازى بولسۇن. ئىپادە. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن ئەھۋالىمىز ئوتتۇرىدا، نۇرغۇن، مەيلى شەخس بولۇش سۈپىتىمىز بىلەن بولسۇن، مەيلى ئومۇمىي مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بولسۇن، ئۆزگەرتىشىمىز كېرەك بولغان نۇرغۇن مەسىلىلەر بار. ئاشۇ بىز كۈتكەن، تەقەززالىق بىلەن كۈتۈۋاتقان ئۇ غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن، دىنىمىزنىڭ، رەببىمىزنىڭ قويغان يول يورۇقلىرىغىمۇ قاراش كېرەك، ئەلۋەتتە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا يەتكۈزسۇن، بۇ شۇئۇر، بۇ تۇيغۇنى ئاتا قىلسۇن دەپ تىلەيمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى ئاخىرقى سانىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.